چہ آدم شما منا باز انتظار پرمائتا۔ خیر ایں، قاضی کجیں؟ سیٹھ سرور بھائی، مارا معاف کا، ما ترا باز انتظار مرچی جو سے پرما تے واسطہ کہ قاضی ما روان داتا بیتا کاری واسطہ، قاضی کتا لیٹ، یعنی کہ ما ہمیں واسطہ مرچی لیٹ بیتے۔ برا مارا معاف کا، مرچی ما ترا باز تیار دپا سے لیٹ پرما۔ مسئلہ نے، مروچی کمو انگو انجوائے کنے، پدا ودا واپس رویں۔ مرچی شری سر گوادر بچار، تی آخری انجوائے بی۔ تو چی گوشگے؟ باز وشیں مزاق کنگے گوں منا۔ ہاں، پدا مدا میں گپا بجن۔ تی مقصد چی تو اے وڑیں گپ جنگے؟ سیٹھ سرور، گپ ہچ نے۔ بس کسانے تو گوں ما مزاکے گوں۔ ترشتا کمو آدے ما برے۔ اسٹارٹ کن۔ مزاک انجوائے گوں دوستا بی، بلے ما سرپداں دوستی ءِ نام سرے گاری ایں۔ بلے بابا، بنا دیما۔ سیٹھ سرور، نی تی کار بیاں۔ شاہجان!